ठीक है ना? ठीक है। देख मवाली, आस्ते आस्ते मैं सब सीख जाऊंगी। न आस्ते बास्ते न भा, तकड़ पकड़ में जल्दी जल्दी हिमल जो हिमल इते जो इते जो सिखणो पवंदो। मां तो ॻाल्हि आहे सिधी। इसका क्या मतलब है? ॾिस, इसका मतलब है त مان توکي سنڌي سيکاريان ۽ تون سک، جيئن مان چوان ائين تون چئو. اڇا تو پھر سکاؤ. هاڻي سکاؤ نا. سيکاريان ٿو نه، تڪڙي به ڏاڍي آهين، ڪنهن مهل سکي ٿي ڪنهن مهل سکي. هاڻي ٻڌ، مان توکي جيڪو سنڌيء ۾ اکر چوان، تون وري مون کي اهو سنڌيء ۾ اکر چئو. اڇا. ها نه؟ ها تو پھر سکاؤ. ها سک. هاڻي هيئن ڪر، سڀ کان پهرين به مان به ته سکان، مون کي به ته خبر. سکاء نه. وڃ با وڏي تڪڙي. چڱو هاڻي تڪڙ پڪڙ ۾ چئو الف اک. چئو الف اک. چئو نه چئو. چئو نه چئو. اڙي بابا چئو نه چئو، صرف الف اک چئو. تون نه چئو نه چئو. مري وياسين نه مان ڦاسي وياسين. ٻڌ نه، ماڻهو جيڪو سمجهائي ٿو اهو سمجهي. مان توکي چوان ٿو ته تون رڳي چئو ته صرف اک الف اک. هاڻي تون جيڪو چئو آهي نه اهو نه چئجانء. ٻڌ هاڻي تون چئو نه چئو، چئو الف اک. چئو نه چئو، صرف الف اک چئو. تون ته نه رو نه. تون جو رو رها هي. مان ته روئان ٿو ته توکي منهنجي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. باقي اصل ۾ ڇا هن کي سمجهايان. هاڻي هيئن ڪر، هاڻي هيئن تون ڪر. سکاء نه. ڪوشش ته ڪيان ٿو نه، تون به تڪڙ ته اهڙي ٿي ڪرين جو. هيئن چئو، چئو بي بلا. چئو بي بلا. اهو جيڪو چئو آ، اهو ڪڍ ٻاهر. اهو چئو آ نه، اهو چئو ڪڍ ٻاهر. منهنجي ڪاپي ته نه ڪر نه، ڏس هيڏي ساري چيائين ته پنهنجي مٺڙي موالي جي نقل ٿي ڪرين. عقل سائين وڏو اٿئو. بس هيئن چئو، بس جيئن مان ٿو چوان ائين چئو. سنڌيء ۾ 52 اکر آهن. اڃا اسان اتي ڦاٿا پيا آهيون. يي يعقوب تي ڪڏهن پهچنداسين؟ هاڻي بس صحيح صحيح چئو. چئو الف اک. چئو الف اک. اهو چئو جيڪو آهي اهو ڇو ٿي چئين؟ يي چئو تو اڇي آ، يي ڇو ٿي چئين؟ ڪيئن تون سکندي آهين؟ سکڻ جي لاء جيڪو ماڻهو سامهون چئي اهو چئبو آهي. هاڻي تون هيئن چئو. چئو نه چئو بس. چئو نه چئو بس. بس. هجين ڇوڪرو ته اهڙي چماٽ ٺوڪيان پر نياڻي ٻار ٿي پئي آهين. توکي ڪجهه چوان ماڻهو چوندا موالي ڇتو ٿيو آهي، نياڻيء سان ٿو وڙهي. سيکني ڪي ليي يي سب بي ڪرنا پڙتا هي ڪيا؟ لازمي آ باقي. رونا بي پڙتا هي. روئان مان ته ڪڪ ٿي ٿو روئان باقي تون هاڻي بس ٻڌ چئو اک بدڪ پڇ چئو اک بدڪ پڇ چئو. چئو اک بدڪ جو پوڇ چئو. تون ڇو ٿي روئين؟ تون ڇو رو رها هي؟ مان ته انهي ڪري ٿو روئان ته توکي منهنجي ڳالهه سمجهه ۾ نٿي اچي نه، تون منهنجي ڳالهه ڇو نٿي سمجهين؟ ابا تون ائين نه ڪر. مان ڇا ڪيان مون کي سمجهه ۾ مان پنهنجو پاڻ کي سر کڻي ٺڪا کڻي ڪرايان. مان ڇا ڪران؟ تون نه مان ڇا ڪران؟ نه نه تون نه ٻڌ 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 هاڻي ٻڌ. ٻڌ ٻڌ. الف اک. الف اک. هٿ هيٺ ڪر، انهي کي نٿو چوانء. منهنجي ڳالهه ٻڌ. منهنجي ڳالهه ٻڌ. منهنجي ڪاپي ٿي ڪري. هيء به نه سڌري.